हुकूमत सिंध के सुहेल अनवर सियाल और सैयद नासिर शाह इलेक्शन मुहिम में इलेक्शन वर्क के दौरान आवाम के पास वोटर हासिल करने के लिए जब पहुंचे तो उनमें से मिसिंग पर्सन की फैमिली के पास भी पहुंचे। मिसिंग पर्सन की फैमिली के पास जैसे ही पहुंचे तो उन्होंने सख्त सवालात कर दिए। सैयद नासिर शाह और सुहेल अनवर सियाल को सख्त सवालात का सामना करना पड़ा। سهيل انور صاحب جيڪو اسان جي تر جو ماڻهو آهي، آئون محسن عاليو جي ڪزن آهيان، ذوالفقار عاليو جي ڀائٽي آهيان. جيڪڏهن توهان اسان کي سڃاڻو ته توهان اسان جي ڳوٺ مان ووٽ کڻندا آهيو، اسان توهان لاء هميشه اليڪشن وڙهي آهي. پهريون ڳالهه، منهنجو بابا گذريل 14 مهينن کان وٺي مسنگ آهي. هدايت الله لوهار نصير آباد جو آهي، گذريل 14 مهينن کان وٺي مسنگ آهي. اسان توهان تائين هر ممڪنه ڪوشش ڪئي آهي پهچڻ جي. توهان هوم منسٽر آهيو، هن ڪرسي تي فائز آهيو، 14 مهينن کان وٺي اسان دربدر آهيون. سنڌ اسيمبلي ۾ مان هڪ هڪ کي هٿ تي ايپليڪيشن ڏني آهي. سي ايم سنڌ کي اسان جيڪو آهي سو مسنگ پرسن جي اشو لاء جيڪو آهي سو ايپليڪيشن لکي آهي، پر توهان اسان جي ان ڏينهن جو انتظار ڪيو ته جيستائين اسان جي نياڻين جي تذليل نه ٿي ٿئي تيستائين توهان اسان جي لاء ڪوئي اسٽيپ نه کنيو. پيپلز پارٽيء جي سعيد غنيء جي هٿ ۾ مون جڏهن ايپليڪيشن ڏني، ان مون کي جواب ۾ چيو ته اسان کي ڪنهن ٻڌايو ته توهان سنڌ مان ماڻهو کنڀيل آهن؟ توهان کي ڪير ٻڌائيندو ته سنڌ مان ماڻهو کنڀيل آهن؟ هي اسان جا مسلسل هتي احتجاج، هڙتالون ۽ ڪوئي اهڙو سنڌ جو شهر ناهي جتي اسان نه ڪيو هجي. هينئر اها حالت اچي اها به ٿي جو اسان فوجي ڇانوڻين جو رخ ڪيوسي، اتي جڏهن اسان پنهنجي پيارن جي گمشدگيء جا پمفليٽ لڳاياسي، عدالتن مان جڏهن اسان کي ڪو جواب نه پيو ملي ۽ حڪومت جيڪا پيپلز پارٽي جي ايوانن ۾ ويٺي آهي اها بلڪل لاتعلقي جو اظهار ڪئي. هي اسان سڀئي مسنگ پرسن جون فيمليز آهيون، اسان نياڻيون مسلسل دربدر آهيون. ڪلهه هن هدايت الله لوهار جي ڌيء جا ڪپڙا ڦاڙيا ويا آهن، هن کي اهي ئي ڪپڙا ڦاڙيا ويا آهن ته توهان مطلب جيڪي سنڌ جا حڪمران آهيو ته انهن معنيٰ ان ڏينهن جو انتظار ڪيو ته جڏهن اسان جي سنڌي نياڻين جي تذليل ٿئي پوء توهان اسان وٽ ايندا، باقي 14 مهينن کان وٺي اسان جو نه توهان داد ڪيو نه فرياد ڪيو. هينئر مٿان اليڪشن آ ۽ الل اعلان هتي جيڪي اسان مسنگ پرسن جون فيمليز ويٺا آهيون 160 اهي چئون ٿا هڪ ماڻهو ڏيندؤ اسان جي علائقن مان هڪ ووٽ وٺندؤ، ان لاء اسان اڄ هتي واضح ۽ چٽي گهر ڪيون ٿا. هوم منسٽر صاحب جيڪو آهي هن سيٽ تي فائز آ ۽ هن جو فرض به آهي توهان جو ته توهان اسان جا اسان کي ماڻهو گهرائي ڏيو، جيڪڏهن انهن جو ڪو ڏوهه آ ته انهن کي عدالتن ۾ آڻيو، انهن کي سزائون ڏيو ۽ پاڪستان جي آئين تي عمل درآمد ڪرايو وڃي. سي ايم سنڌ جي خاموشي اها ظاهر ٿي ڪري ته هو سنڌ جي لاء ناهي، هو ڪنهن ٻين جي اشارن تي ٿو هلي، جيئن هميشه سياسي پارٽيون امپائر جي انگلي تي هلنديون آهن. C M Sindh ۽ home minister Sohail Anwar Sial اهو ثابت ڪيو آهي ته اهي ڪنهن امپائر جي اشاري تي ئي هلن ٿا. اسان اڄ هتي مسنگ پرسن جون گهر ويٺا آهيون، اسان کان ڪائي اميد نه رکجو ته ڪو اسان توهان کي مثبت موٽ ڏينداسين، ڇو ته 14 مهينن کان وٺي اسان هنن دربدر ٿيا آهيون، روڊن رستن تي رهيا آهيون. اڄ اسان جي بک هڙتال 3 ڏينهن جي آهي، تڏهن توهان کي اسان ياد نه آيا آهيون، جڏهن اسان کان ڪلهه رياستي ادارن توهان جي اسان جي شهر ڪراچي سنڌ جي شهر ۾ پوليس بيٺي هئي، رينجرز بيٺي هئي، ان کان پوء به هو سول ڊريس ۾ اچي ايجنسين جا ماڻهو اسان جا ڪپڙا ڦاڙين ٿا، اسان کي ڏنڊا هڻن ٿا، ويتر اسان جا 4 ماڻهو کڻي وڃن ٿا ۽ پوء توهان اسان کي جيڪو سو اسان توهان کي ياد آيا آهيون. هاڻي اسان کي هتي اڄ جواب ڏئي وڃو ته اسان جا کنڀي گم ڪيل سنڌ جا جيڪي به ماڻهو آهن اهي ڪڏهن اسان کي واپس.